السلام عليڪم ناظرين مان هن وقت مدئجي شهر ۾ بيٺو آهيان ۽ مدئجي ۾ هي جيڪو مين روڊ آ جيڪو اس مدئجي بس اسٽاپ کان هن طرف لاڙڪاڻي به وڃي ٿو ته هتي پيور بلاڪ لڳي ٿو پيور بلاڪ ته هڪڙي سٺي پيش رفت آ سٺي ترقياتي ڪم جيڪڏهن مدئجي ۾ ٿين ته ان کي هڪڙو خوش آمديد اسان چئون ٿا پيا پر هن ۾ هڪ قسم جي وڏي جيڪا آهي اها ٽيڪنيڪل خرابي آهي ۽ مون کي سمجهه ۾ ڳالهه نٿي اچي ته اهو ڇاجي ڪري اهڙي قسم جو هاڻي هن ۾ جيڪڏهن برسات پئي ٿي ته هن کي حالانڪه ٻنهي طرفن کان هن کي لاهه ڏيڻ گهرجي هاڻي هيڏانهن به هن جو نالو آهي ۽ پريان به هن کي نالو آهي پر جيڪڏهن هن کي لاهه نه هوندو ته اهو پاڻي جيڪڏهن برسات جو اچي ٿو ته پٺين دفعي مان توهان کي ڏيکاريو ته فوري طور تي ان ۾ جهمپ پئجي وڃن ٿا تان هي ڏسو ته بلڪل هي جيڪو پيور بلاڪ آ ائين محسوس ٿو ٿئي ته لس سڌو بلاڪ لڳي ٿو ۽ اسان سمجهون ٿا پيا چاهيون ٿا پيا ته جيڪڏهن هن ۾ اهي جيڪي ٺيڪيدار آهن يا هتان جا ڪرتا ڌرتا آهن يا خاص ڪري جيڪو اسان جو مدئجي ٽائون جو چيئرمين آهي نجف خان ڪماريو صاحب اهي ان طرف جيڪو آهي اهو ٿورو توجه ڏين ۽ ان پاسي تان ته هي جيڪو پيور بلاڪ آ اهو يڪدم ٽٽي نه وڃي هاڻي مان توهان کي ڏيکاريان هي جيڪو آ تو ڏسو هي حالت آ هي سرون آهن سرون به خبر نه آهي ته هي ته مان جيڪو آ ته چوندم ته هي جيڪي ڪارخانا آهن اهي به ته نجف خان ڪماريو صاحب جا ئي آهن منهنجي خيال ۾ جيڪو ٻڌڻ ۾ اچي ٿو پيو ته هي هاڻي بلاڪ لڳو آهي يار معنيٰ هن کي ڪجهه به ٽائيم ڪونه ٿيو آهي ته هي توهان ڏسو ته هي جيڪو آهي سرون جيڪي آهن جون ٽٽي ويون آهن ۽ هي ڏسو نه هي ڪل سران هي ٽٽيون پيون آهن هي ٽٽي پئي آهي سر هي ٽٽي پئي آهي هي ٽٽي پئي آهي هي ٽٽي پئي آهي سر جيڪا آهي ٽوٽل جيڪڏهن هاڻي اتي لڳڻ سان ئي ٽٽي وڃن ته اهي بيهن ٿيون ڇا توهان ڏسو ته سهي نه هي ڪل سران ٽٽل آهن توهان ڏسو هي جيڪي آهن هن وقت معنيٰ هن کي اڃا ڪجهه ٽائيم ئي نه ٿيو آهي هي ڏسو ته سهي نه توهان معنيٰ سرن جي جيڪا سچويشن ۽ ڪنڊيشن توهان ڏسو ته هي ٽوٽل سران توهان کي جيڪي آهن ڀڳلا نظر اينديون جيڪي آهن هي سران توهان معنيٰ ڏسو مان توهان کي زوم ڪري ڏيکاريان اڃا ته هنن کي مٽي جيڪا لڳي آهي هاڻي جيڪڏهن اهڙي قسم جون پيور سران لڳنديون جيڪا هڪڙو ڇهه مهينا به نه هلن هاڻي توهان هن کي ڏسو ته هن وقت ئي جيڪي آهن اهي ڏسو هيٺ مٿان ئي ٿي وئي آهي هن جي اندر ڪي سرون هيٺ ٿي ويون آهن ڪي مٿي ٿي ويون آهن هي ڏسو نه سران جيڪي آهن توهان پيور بلاڪ ۾ توهان جيڪڏهن نظر ڦيرائيندؤ ته توهان کي نائنٽي پرسنٽ يا نه ته به ففٽي پرسنٽ سر معنيٰ جيڪا آهي توهان کي اها ڀڳل نظر ايندي آهي ڏسو نه وچ ڀڳل آهي هي ڏسو وچ ڀڳل آهي ته اها سر جيڪڏهن فوري طور پيور بلاڪ هي جيڪو لڳيو آهي ان کي مان سمجهان ٿو ته ڇا ٽائيم گذريو هوندو وڌ وڌ ٻه مهينا ٽي مهينا کن گذريا هجن هن کي تان ڏسو هن پيور بلاڪ جيڪو آهي لڳل آهي هاڻي هي ناليون آهن نالين جي پاسي تان حالانڪه هنن کي لاهه رکڻو آهي تان ته پاڻي جيڪڏهن ٻنهي پاسن ڏي پيور بلاڪ جيڪو لڳي ٿو ته انهن جي ٻنهي پاسن ڏي اهڙي قسم جو ٽيڪنيڪل ان جي سيٽنگ رکڻي آ تان ته جيڪو آ اهو پاڻي جيڪڏهن برسات جو فوري طور تي ٻنهي پاسن کان نڪري وڃي جيڪڏهن پاڻي نه نڪرندو ۽ وچ تي بيٺو هوندو ته اهو منهنجي خيال ۾ هڪڙي مهيني جي اندر اندر حالانڪه هي اسانجي شهر جي اندر هڪڙي جيڪڏهن ڊولپمينٽ ٿئي ٿي ته اسان ته welcome ڪيون ٿا خوشي جو اظهار ڪيون ٿا ته ان قسم جي ڊولپمينٽ ٿيڻ گهرجي هاڻي توهان ڏسو ته هتي جيڪو آ هنن جي جيڪا سيٽنگ هنن جي بيهارڻ جو جيڪو هي بلڪل هي سيمٽ جو جيڪو هي هڻي ويا نه ته اهو هاڻي هاڻي هڻي ويا معنيٰ هي هاڻي جو ئي ڪم ٿيل آ هي سران ڏسو جيڪڏهن هاڻي هي ته گاڏي ڪراس ڪري وئي ۽ هتي ئي معنيٰ جيڪو آ اهو سيمٽ هتان جو ٽٽي ويو آ ۽ بيٺو ئي ڪونه ته جيڪڏهن اهو هڪڙي مهيني جي به جيڪڏهن اهو نه بيهي سگهي ته پوء مان سمجهان ٿو پيو ته ان جي افاديت ۽ اهميت اها نه رهندي ۽ قومي خزاني جو هڪڙو وڏو نقصان ٿيندو. توهان ڏسو هي هاڻي ئي ڪناريون هن جون ٽٽي ويون آهن. هي توهان ڏسو نه هي هي هاڻي ئي معنيٰ هن کي جيڪڏهن اسان هي پير ٿا هڻون هي هاڻي ئي ڏسو نه پير ٿا هڻون ته هي ايڏو سارو هي پير سان ئي وڃي ٿو هليو. ته هي جيڪو پيور بلاڪ آ مان هن کي پير سان هڻي ڪري ۽ مان سمجهان ٿو پيو ته هي هاڻي ئي هليو ويندو ته اهڙي قسم جو جيڪڏهن ڪم ٿئي ته مون کي سمجهه ۾ ڳالهه نٿي اچي ته الائي مزورن جي نااهلي آ يا پلس ۾ جيڪو آ ڪو ٺيڪيدار آ ان جي نااهلي آ. ڏيکاريان هن وقت مزدور معنيٰ ڪم ڪن ٿا ۽ هاڻي سران رکيون اٿئون هاڻي بلڪل به هاڻي تان ڏسو ته هيء سر معنيٰ جيڪا آهي ڀڳي پئي آهي ته يعني ڪي سر رکڻ سان ئي جيڪڏهن ڀڄي ٿي پئي ته اهڙي قسم جي هاڻي هيء سر ڏسو ته هن سر جي جيڪا ڪنڊ ڀڳي پئي آهي ڪو وچ تان سر ڀڳل آهي ڪو ڪيئن ته معنيٰ ان کي ڏسو ڪل انهي جون ڪنڊا جيڪي آهن ڀڳل آهن معنيٰ کڻي ڪري سر جيڪڏهن تان اتان ڀري ڪري ٽاليء ۾ جيڪڏهن تان لاهيو ٿا ته اتان ئي جيڪڏهن اها ڀڄي پئي ته پوء ان جي جيڪا آهي تان ڪوالٽي سر جي تان پاڻ ڏسي سگهو ٿا سو مان سمجهان ٿو پيو ته اهو اهڙي قسم جا ترقياتي ڪم جيڪي ڪل مهينو به نه جيڪو آهي هلن ۽ ان کان پوء نتيجو اهو نڪري ته جيڪي پراڻا روڊ آهن جيڪي ٿورا گهڻا مڙئي هلڻ جي قابل آهن ان کان به ماڻهو وڃن ٿا جيڪو آهي سو ايڏي تڪليف ۽ اذيت ۾ ٿا اچي وڃن. تان ڏسو ته سهي نه.